درود شريف پڙهو بلند آواز سان. اللهم صل على محمد. وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته أجمعين وصل كذلك على جميع الأنبياء والمرسلين والملائكة المقربين وعلى عبادك الصالحين. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم، هو الحبيب الذي ترجى شفاعة لكل حول من الأهوال مقتحم. عشق احمد ازلي. عشق احمد ازلي سے سینے میں ہے، میں یہاں ہوں میرا دل مدینے میں ہے۔ وہ مقدر ابو بکر فاروق کا، وہ مقدر ابو بکر فاروق کا، جن کا گھر رحمت کے خزینے میں ہے۔ ایسی خوشبو نہیں ہے کسی بھی پھول میں، ایسی خوشبو نہیں ہے کسی بھی پھول میں، جیسی خوشبو آقا کے پسینے میں ہے۔ بے سہارا نہ سمجھو اے دنیا والو ہمیں، بے سہارا نہ سمجھو اے دنیا والو ہمیں، ہم غریبوں کا آقا مدینے میں ہے۔ اڄ 4 آڪٽوبر سن 2020 سومر جي رات نور شاهه ڀٽ جي هن قبرستان ۾ هر سال جيان حضرت مولانا حافظ غلام مصطفيٰ ملو صاحب دامت برڪاته العاليه جي محنتن سان عظمت صحابه، عظمت اولياء الله، تحفظ ختم نبوت هي پروگرام هر سال وانگر هن سال به منعقد ٿيو. توهان سان به پنهنجي رب ڪريم کي راضي ڪرڻ جي نيت سان هر سال وانگر هي پروگرام هن سال به منعقد ٿيو. الحمدلله ڪثير تعداد ۾ جماعت جي شرڪت ٿي آهي. هي حافظ صاحب جو اخلاص آهي. دوستو آقا صلي الله عليه وسلم جي نبوت جا شاهد صحابه. تحفظ ختم نبوت آقا صلي الله عليه وسلم جي ختم نبوت جو واعدو الله تبارڪ و تعالي عالم ارواح جي اندر سوا لک نبين جي روحن کان ورتو هو، جڏهن ڪجهه به نه هو، نه شجر هو، نه حجر هو، نه زمين هي، نه آسمان هو. عالم ارواح جي اندر واعظ الله پيو ڪري، ٻڌن نبين جا روح پيا، پر ان جلسي جو موضوع شان محمد مصطفيٰ. آقا صلّي اللّٰه عليه وسلّم جن مڪي پاڪ ۾ ربّ ڪريم جي توحيد جو اعلان ڪيو ته آقا صلّي اللّٰه عليه وسلّم جي ختم نبوت جي مٿان پهريون پهريون ايمان آڻڻ وارو سيدنا ابابڪر صديق سائين هو. نه ٿا چئو سبحان الله. هي مهينو صفر جو. هي مهينو صفر جو ۽ هن مهيني ۾ جڏهن مديني جي مير امام الانبياء صلي الله عليه وسلم جن مڪو پاڪ ڇڏي الله جي توحيد جي خاطر جڏهن مديني ويا ها ته اهو مهينو به صفر جو هو. ٿورڙو توجه ڪيو، جيڪو وڏي هوڏي ڏسو. جيڪو ويهي ان ڏي ڏسو. ابا جيڪي قرآن پاڪ ٻڌڻ وارا دوست آهن اهي ڪهڙا آهن؟ ماشاءالله سڀ سڀ عاشق رسول آهن، سڀ قرآن جا عاشق آهيو. تنهنجي ڪري ٿوري ڳالهه کي مان عرض ڪيان ڇو ته هن وقت صحابه ڪرام رضوان الله تعالٰي عليهم اجمعين جي جماعت جي خلاف ملڪ جي اندر جيڪو ٿئي پيو توهان ڏسو پيا پر مان توهان کي اها ڳالهه چوان ته محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نبوت جا گواهه چئو صحابه. ابا صحابه سچا ته چئو نبوت به. رسالت به، ڇو ته آقا صلّي اللّٰه عليه وسلّم جي سڄي زندگي نوٽ ڪرڻ وارا، ٻاهرين زندگي نوٽ ڪرڻ وارا صحابه، گهر واري زندگي نوٽ ڪرڻ واريون نبي سائين جون بيبيون. صحابي سچا ناهن ته پوء ختم نبوت جو انڪار آ ۽ الله تعالي محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي ختم نبوت جو واعدو الله تبارڪ و تعالي نبين کان ورتو. الله فرمائي منهنجا دلبر نبي فجر کان پهريان، زمين کان پهريان، آسمان کان پهريان، عالم ارواح جي اندر واعظ مان پيو ڪيان، ٻڌن نبي جا روح پيا، قرآن ۾ فرمائي واذ اخذ الله ميثاق النبيين لما آتيتڪم من ڪتاب وحڪمة ثم جاءڪم رسول مصدق لما معڪم لتؤمنن به ولتنصرنه قال ااقررتم واخذتم علي ذلڪم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معڪم من الشاهدين. جيڪي ڏاڍا سبحان الله چوندا هن سال مون سان گڏ مديني هلندا، جيڪي هوري چوندا بند ويندا. الله هن سڀني کي مڪو مدينو گهمائي. وڃي مڪو مدينو ڏسي آ، مڪي ۾ جلال آ، مديني ۾ جمال آ. الله الله رب ڪريم فرمائي منهنجا حبيب ڪريم جلسو ياد ڪر، شجر کان ٻاهريان، حجر کان ٻاهريان، زمين کان ٻاهريان، آسمانن کان ٻاهريان، رب ٿو فرمائي جلسو پيو ڪيان، 1.25 لک نبين جي روحن کي واعظ مان رب ڪريم پيو ڪيان، ٻڌڻ وارا نبين جا روح، رب فرمايو، او منهنجا حبيب ڪريم! 1.25 لک نبين جي روح جي اڳيان مان تو محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نبوت جي قرارداد پيش ڪئي، آدم جي الله، نوح جي الله، موسيٰ جي الله، ابراهيم جي الله، رب فرمايو مان توهان کي نبي به ڪندم، شريعت به ڏيندم، ڪتاب به ڏيندم، ڪلمو به ڏيندومانو، او نبيو! قانون به ڏيندومانو پر شرط هڪڙو، الله الله! سائين ڪهڙو؟ اگر اوهان کي دور نبوت ۾ منهنجو مٺو محمد اچي وڃي، پوء توهان پاڻ کي، توهان پاڻ کي، توهان پنهنجو ڪلمو نه، پنهنجو ڪتاب نه، پنهنجي شريعت نه، پنهنجو ڪلمو نه، پاڻ کي نبي نه سڏائيندؤ. او منهنجي مٺي محمد ڪريم جي مٿان ڪلمو پڙهي ڪري نبي نه سڏائيندؤ، منهنجي محمد ڪريم جو امتي سڏائيندؤ. ٿورو ٿورو توجه ته ڪيو. ڏاڍا ته چئو. هي اسٽيج آ نه جي حافظ صاحب جو اخلاص. حافظ صاحب جو خلاف جو عالم آهي ائين ايندا سارن نبين جو قالوا اقررنا رب سان اقرار پيا ڪيون چئو سبحان الله مان ختم نبوت تي ڳالهايان. 29 آڪٽوبر تي به ختم نبوت جو ڪراچي ۾ وڏي ڪانفرنس هلبو ايندؤ ختم نبوت جا نعرا هڻندا پهچندؤ ڏاڍا نه ٿا چئو. رب فرمايو نبيؤ سڀني جو سين اسان اقرار ٿا ڪيون. مان توهان کان پڇان ٿو، اسان پنهنجي نبين، اسان پنهنجي جلسن ۾ واعظ پيا ڪيون ته اسان جو نبي امام الانبياء، خطيب الانبياء، سرتاج الانبياء، سوا لک نبين جو سردار، يار توجه ڪر، هي نبي ايندا ويا، ايندا ويا، ايندا ويا، هن جي دور ۾ منهنجو مٺو محمد ڪريم نه آيو، اسان جو ته اعلان آ ته اسان جو نبي نبين جو نبي، هنن ته نبين کي هنن دور ۾ منهنجو دلبر نبي آيو ئي ڪونه. الله الله چئو نبين جو نبي ڪيئن ٿيو ڪيئن ٿيو جو اهو واعدو پورو ٿيو هو عالم ارواح جو واعدو بيت المقدس ۾ معراج واري رات ٿيو. توجه ڪجانء رب فرمائي جبريل جي رب جليل جنّ سينگاريو جنّ سينگارجي وئي جهنم جا دروازا بند ٿي ويا نبين کي چيائين هلو بيت المقدس ۾ هيڏانهن الله فرمائي جبريل جي رب جليل وڃ منهنجي حبيب ڪريم کي وٺي سوا لک نبي هوڏي انتظار ۾ هيڏي جيڪو آ 70,000 نوراني ملائڪ حضور پرنور رحمت وارا نبي ننڊ پيا ها اتاري ڪري حضور کي وٺي آيو جڏهن بيت المقدس ۾ پهتو سوا لک نبين بيهي ڪري ان جو استقبال ڪيو، چوڻ لڳا، مرحبا، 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 ڀلي آئين اسان جا ڀاء نبي صالح ڀلي آئين. الله الله، جبريل آذان ڏني، الله اڪبر، الله اڪبر، سوا لک نبين به پڙهيو، الله اڪبر، الله اڪبر، الله الله، جڏهن جبريل چيو، اشهد ان لا اله الا الله، سارن نبين به چيو هو، اشهد ان لا اله الا الله، جناب آدم عليه الصلوة والسلام کان وٺي ڪري جناب عيسيٰ نبي تڪ سارا نبي موجود. ائين جبريل نه چيو ته اشهد ان آدم صفي الله، نه نه نه، اشهد ان نوح نجي الله، نه نه، اشهد ان ابراهيم خليل الله، نه نه نه، الله الله. او نور شاهه ڀٽ جي هن قبرستان ۾ علائقي جا مسلمانو اچڻ وارو خدا جي ذات جو قسم آ جبريل چيو هو اشهد اشهد ان محمدا رسول الله سوا لک نبين به ڏاڍا ته چئو، محبت سان ته چئو، الله مدينو ڏيکاريندئي، وڃي ڏسي آ، مڪي ۾ جلال آ، مديني ۾ جمال آ. حافظ صاحب غلام مصطفيٰ هر سال مڪي مديني ويندو آ، الله توکي به اوڏهه موڪليندو. ۽ ڏاڍا چوندو ته هيل ويندو. هوريان چوندو ته پنڌ ويندو ۽ محبت سان چوندو ته الله هن رمضان جا روزا مڪي مديني ۾ نصيب ڪندو. سارن نبين مٺي محمد جو ڪلمو پڙهيو. اذان آئي. الله فرمائي جبريل جي رب جليل منهنجي محمد ڪريم صلي الله عليه وسلم کي ٻارهن کان وٺي ڪري مصلي تي بيهار سوا لک نبين جو امام ٿئي ته عالم ارواح جو وعدو پورو ٿي وڃي ته محمد سوا لک نبين جو امام به آ ته سوا لک نبين جو نبي به آ. توهان ته صفا ويجها ويٺا آهيو رڳو جهاتيون ٿا پايو. ٿورو توجه سمجهو اسان جو نبي نبين جو نبي. خاتم النبيين پاڪ نبي امام الانبياء فرمايو انا خاتم النبيين لا نبي بعدي آئون آخري نبي آهيان مون کان بعد ڪوئي نبي نه ايندو اگر اچي ها ته لو ڪان من بعدي نبيا لڪان عمر. ڏاڍو ننڍي يار. يار مان لاڙڪاڻي جو آهيان. لو ڪان لو ڪان من بعدي نبيا لڪان عمر الله. بعد الله ڪنهن کي نبي ڪري موڪلڻو هجي يا رب ڪريم کي ته اهو عمر هجي يا عمر عمر پر پاڻ فرمائن خاتم النبيين لا نبي بعدي آئون آخري نبي آهيان رب قرآن ۾ به فرمايو الله الله فرمائين ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. دادا دادا محبت سان الله فرمائي منهنجو محمد توهان مردن مان ڪنهن جو ابو ناهي منهنجو محمد خاتم النبيين آخري نبي منهنجا دوستو خدا جي ذات جو قسم آقا صلي الله عليه وسلم کان بعد ڪوئي نبي اچڻو ناهي. ۽ جيڪو اچي ۽ دعويٰ ڪري ته چئو ڪوڙو آ. اها ڇا آهي؟ دجال آ، قادياني آ، واجب القتل آ. حالانڪه سچو نبي هڪڙو ايندو. هڪڙو نبي سچو ايندو. پر پنهنجي ڪم سان ايندو. اوهان هي ڇا آهي او بزرگ تون ڏهه دفعا آيو آهين الله جو نالو اٿئي يار هيڏي وڏي ڪانفرنس آ سڀ توکي سڏين ٿا وري اچين ٿو خلقت آئي آ ڇا ته جماعت آئي آ چؤ سبحان الله. هي اشتهار ۾ مولوي صاحب به نه لکندو آ ڇڙو لکندو آ نور شاھ ڀٽ عظمت اولياء عظمت صحابه چئو نه سبحان الله هن قبر قبرستان وارن جي به الله ٻڌي تو حافظ غلام مصطفيٰ کي الله حياتي ڏي هر سال الائي ڪيترو ڪندو سي اڄ هن سڀني جو روح خوش ٿيو هوندو هو دوستو هڪڙو نبي ايندو آخري نبي آخري نه آخري اسان جو سچو نبي آهي آهي سچو پنهنجي دور جو سچو هو پنهنجي ڪم سان ايندو ڪهڙو ڳالهايو خبر اٿو ڪهڙو حضرت عيسيٰ عليه السلام يهودي ان جا دشمن. يهودي پيا چون ته اسان عيسيٰ نبي کي قتل ڪيو. رب ٿو فرمائي نه نه منهنجا سهڻا قتل نه ڪيو اٿئون. فرمائي ته وما قتلوه وما صلبوه ولڪن شبه لهم. نه قتل ڪيو اٿئون نه صليب تي چاڙهيو اٿئون. پنهنجي ماڻهوء جي تشبيهه اسان عيسيٰ نبيء جهڙي ڪري ڇڏيسين، پنهنجو وڏيرو ماري وڌو، چون پيا اسان عيسيٰ کي قتل ڪيو. الله الله! رب ٿو فرمائي، نه نه منهنجا سهڻا وما قتلوه وما صلبوه نه قتل ڪيو اٿئون نه صليب تي چاڙهيو اٿئون. او منهنجا مولا جي قتل به نه ڪيو، صليب تي به نه چاڙهيو ته عيسيٰ نبي ويو ڪاڏي؟ الله الله قرآن ٿو فرمائي فرمائي ته بل رفعه الله بل رفعه الله بل رفعه الله. محبت سان الله ٿو فرمائي اسان مٿي گهرائي ڪري چوٿين آسمان تي رهايو قيامت ويجهي ٿيندي ايندو دمشق جي جامع مسجد جي اڀرندي ڪناري تي لهندو ڪلمو به اٿس لا اله الا الله عيسيٰ روح الله ڪتاب انجيل هن کي امت به قانون به مليل هو پر هاڻي جڏهن محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نبوت جي حد ۾ ايندو پاڻ کي نبي نه سڏائيندو پنهنجو ڪلمو نه پنهنجو ڪتاب نه پنهنجي شريعت نه ڪلمو به مٺي محمد ڪريم جو پڙهندو، شريعت به منهنجي مٺي محمد ڪريم جي، ڪتاب به منهنجي مٺي محمد ڪريم صلي الله عليه وسلم جو لهندو، پاڻ کي نبي نه سڏائيندو، حالانڪه ان جي نبوت ختم نه ٿيندي هوندي، پر پنهنجي دور جو نبي هو، هاڻي جڏهن محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نبوت جي حد ۾ آيو، هاڻي پاڻ کي نبي نه، ڪلمو نه، شريعت نه، ڪتاب نه، الله الله رب ڪريم کان پڇو منهنجا مولا محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نبوت جي حد ته ٻڌاء. فرمايائين، اولهه کان وٺي اوڀر تائين، اتر کان وٺي ڏکڻ تائين، زمين کان وٺي آسمان تائين سڄو جهان منهنجي محمد ڪريم صلي الله عليه وسلم جي نبوت جي حد اٿو. سڄو جهان محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي نبوت جي حد. هاڻي سچو نبي ايندو پر پاڻ کي نبي نه سڏائيندو. پنهنجو ڪلمو نه، پنهنجو ڪتاب نه. اڙي جڏهن سچو نبي به محمد ڪريم صلي الله عليه وسلم جي نبوت جي حد ۾ پاڻ کي نبي نه ٿو سڏائي ته ڪوڙو، قادياني، ڪذاب، دجال نه، اهو نه ٿو ٿي سگهي. خدا جي ذات جو قسم آ غلام احمد قادياني پاڻ کي چوندو هو مان نبي هان، ڪڏهن چوندو مان عيسيٰ هان، ڪڏهن چوندو مان مهدي هان، ڪڏهن چوندو هو مان عيسيٰ هان، ڪڏهن چوندو مان محمد. خدا جي ذات جو قسم آ ان جا پوئلڳ چئو اهو پاڻ ته لعنتي هو پر چئو ان جا پوئلڳ جيڪي ان کي سچو ٿا مڃن چئو اهي به لعنتي هن. ها دوستو! قاديانين کي ڪافر قرار ڏيڻ جي لاء منهنجي قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان صاحب جي بابي سائين مفتي محمود رحمة الله عليه وڏي محنت ڪئي، وڏي محنت. اسان جا ڪل ڇهه ميمبر ها ۽ هوڏانهن ڪجهه بريلوي ها، ڪجهه شيعا حضرات ها. ڇهن ميمبرن جي. بلبدي مفتي محمود رحمة الله عليه ڀٽي صاحب جو دور هو، ڀٽي صاحب کي چيائين، سائين هي قادياني هن، هي مرزا طاهر، هي مسرور وارا، جنهن جي صورت اڇا پٽڪا، اڇا جبا، هٿ ۾ تسبيحون، هاٿا، هاسا، چيائين سائين هي ڪافر هن، مون ڀٽي صاحب چيس، مفتي محمود صاحب هنن کي ڪيئن ٿو ڪافر چئين، جي صورت ڏس، چيائين سائين غلام احمد کي چون ٿا، اهو نبي آ، جيڪو ان کي نبي نه مڃيندو، اهو ڪڃريء جي اولاد آ، مان کي ڇڏيو ته مان هنن سان مناظرو ڪيان. مفتي محمود رحمة الله عليه اسيمبلي ويهي، هيڏانهن شيعا، هيڏانهن ڪجهه بريلوي ميمبر، اسان جا ڇهه ميمبر، مفتي محمود رحمة الله عليه مرزا کان پڇيو ته تو وارو غلام احمد نبي آ؟ چيائين اسان جو امتي نبي. اسان جو امتي نبي. ٻڌو ٻڌو تحفظ ختم نبوت اسان جي ايمان جو مسئلو اٿو او مسلمانو. صداقت به پوء آ، ولايت به پوء آ، صحابي به پوء هن، اهل بيت به پوء هن، امام به پوء هن. اڳ ۾ ختم نبوت آ. خدا جي ذات جو قسم آ ختم نبوت ايمان جو مسئلو آ. توهان ڇا ٿا چئو ته اسان جو مٺو محمد ڪريم آخري نبي آهي يا نه؟ ڪهڙا ٿا چئو؟ هٿ کڻي نعرو ته هڻو. نعرہ تڪبير تحفظ ختم نبوت نعرہ تڪبير جمعيت علماء اسلام قائد ملت اسلامي حضرت مولانا فضل الرحمان نعرہ تڪبير. او غيرتمند مسلمان! مفتي محمود چشتو وارو اهو نبي آ؟ چي امتي نبي. مولانا مفتي محمود رحمة الله عليه فرمائي ته تو وارو امتي نبي مٿي يا ابوبڪر. چي ابوبڪر ته صحابي آ منهنجو ته نبي. مفتي محمود رحمة الله عليه فرمايس اڙي ابوبڪر صديق اهو هستي آ جنهن کي مديني جي مير فرمايو ته ابوبڪر مان سڀني جا ٿورا لاٿا پر تنهنجا ٿورا مان نه لاهي سگهيم. الله الله ابوبڪر صديق ته اها هستي آ جو حضور کي غار ۾ کڻي ڪري پنهنجي مٿي تي ڪلهن تي کڻي ڪري غار ۾ پهچايو، پنهنجي گود ۾ سمهاريو. ابوبڪر اهو جنهن کي مديني جي مير پنهنجو دوست سڏيو. او نور شاهه ڀٽ ۾ اچڻ وارو، هي سڄي قرآن کي پڙهو. ڪنهن به صحابيء کي الله ائين نه چيو ته محمد جو دوست، پر سيدنا ابابڪر صديق لاء فرمايائين، قرآن ٿو فرمائي، فرمائي ته الا تنصروه فقد نصره الله اذ اخرجه الذين كفروا ثاني اثنين اذ هما في الغار اذ يقول لصاحبه لا تحزن لا تحزن لا تحزن ان الله معنا وانزل الله سڪينته عليه وأيده بجنود لم تروها وجعل ڪلمة. وڪلمة الله هي العليا والله والله عزيز حڪيم. ڏاڏا ته چئو ادا مولوي صاحب تنهنجو ماڻهو ڦاٿل آ. مان چوانس ٿو موڪل. سڀ توهان ٽئي ڄڻا ان جا ڏسو ابا هن جو سائين جو ماڻهو ڇڏي جلدي ڪر منهنجو توجه به هن ڏانهن آهي. چئو سبحان الله محبت سان چئو سبحان الله. او دوستو! الله فرمايو ته ابوبڪر صديق کي مديني جي مير قرآن ۾ اذ يقول لصاحبه چيائين پنهنجي صاحب کي، پنهنجي سفر ساٿيء کي، پنهنجي دوست کي، پنهنجي يار کي، چوي ابوبڪر صديق ته اهو آ جنهن کي مديني جي مير پنهنجو دوست سڏيو ۽ نبي فرمايو ابوبڪر في الجنة چئو نه ابوبڪر في الجنة جيري جنّ جي بشارت اهو گهٽ تو وارو حرامي پنجاب کان آيل هي جيڪو حد جو گويو مٿي وري چئين ڀلا ڏي خبر تو وارو امتي نبي مٿي يا عمر چئين عمر ته صحابي منهنجو ته نبي سگهي جيڪو مولانا مفتي محمود رحمة الله عليه فرمائي سڙي عمر ته اهو هستي آ جو مديني جي مير فرمايو انا خاتم النبيين لا نبي بعدي آئون آخري نبي آهيان مون کان بعد ڪوئي نبي نه ايندو اگر اچي ها اگر اچي ها ته لو ڪان من بعدي نبيا لڪان عمر. نبي صلي الله عليه وسلم فرمايو صبح جو پاڻ فرمايو مان خواب لڌو آهي خواب. چئو سبحان الله. سائين ڪهڙو؟ پاڻ فرمايو مان ڏسان ٿو مون کي ماڻهو نظر آيا. ڪنهن کي گوڏن تي قميص آ، ڪنهن کي چيلهه تي آ، ڪنهن کي ببين تي آ. پاڻ فرمايو، عمر کي ڏٺم ته عمر واري قميص ڀيڏن کان به هيٺ لڙڪندي وئي اچي. ڏاڍا چئو نه سبحان الله. سمجهي ويا ته چئو نه سبحان الله. عمر جا غلام چئو نه سبحان الله. صحابه جا غلام چئو نه سبحان الله. صاحب چون ٿا سائين ڇا آهي؟ پاڻ فرمايو دين. ڇا ڇا پاڻ فرمايو دين. ڪنهن کي ببين تي، ڪنهن کي چيلهه تي، ڪنهن کي گوڏن تي. مان عمر کي ڏٺم ته عمر وارن جي چوٽي کان وٺي نخن جي چوٽي تائين دين ئي دين هو. هي ايڏو گهٽ تو وارو مٿي. چي تو وارو مٿي يا عثمان. ٻڌو ٻڌو. چيائين يار عثمان ته صحابي آ منهنجو ته امتي نبي. چيائين عثمان ته اها شيء ٿي جنهن کي مديني جي مير پنهنجي نياڻي ڏني. هڪ ڏنئون فوت ٿي وئي، وري ٻي ڏنئونس اها به فوت ٿي وئي. وري مديني جي مير فرمايو عثمان پٽ هاڻي ته ناهن، اگر هجن ها سو ته ائين فوت ٿينديون وڃن ها، مان نڪاح ڪندو توکي پرڻائيندو وڃان ها. الله الله سيدنا عثمان جي لاء مديني جي مير فرمايو، پاڻ فرمائي قيامت جي ڏهاڙي الله هر نبي کي جنت ۾ دوست ڏيندو، پاڻ فرمايو، فرمائي ته لڪل نبي رفيق ورفيقي في الجنت عثمان، پاڻ فرمايو الله هر نبي کي جنت ۾ دوست ڏيندو پر منهنجو دوست جنت ۾ عثمان هوندو. اهڙي فضيلت وارو اهو گهٽ، تو وارو هي پنجاب وارو اهو مٿي. ته هتي جيڪي بريلوي حضرات ها نه ممبر انهن ڪن کڙا ڪيا، چي يار وڏو حرامي آ جائي به جيڪو آ سو هي ٽي يار گهٽ، هتي شيعن جا ڪن وري هيٺ آ، ڇو ته اهي ٽن يارن کي ڪجهه نه مڃيندا آهن. ته ڏٺئي مفتي محمود وڏو هوشيار هو، جو مفتي پاڪستان هو. وڏي علم وارو هو. چيس ڀلا ڏي خبر. تو وارو امتي نبي مٿي يا سهڻو علي. تو وارو امتي نبي مٿي يا حسن حسين. اڙي مرزا غلام احمد ته ائين لکيو ته حسن حسين جهڙا سوين منهنجي کيسي ۾ پيا آهن. چئو لک لعنت اٿس لعنت اٿس لعنت. يار توجه ڪيو خدا جي ذات جو قسم هن چيو. علي. ته اهو صحابي آ، منهنجو ته نبي آ، امتي، حسن حسين ته نبي جا نواسا آهن، اهي گهٽ، مون وارو مٿي. مولانا مفتي محمود رحمة الله عليه فرمايس، اڙي علي ته اها هستي آ، جو مديني جي مير فرمايو، من ڪنت مولا فهذا علي مولا، پاڻ فرمايو، جنهن جو علي مولا، تنهن جو مان محمد مولا، مولا جي معنيٰ آقا، مولا جي معنيٰ ويجهو، مولا جي معنيٰ پيارو، مولا جي معنيٰ سردار، مولا جي معنيٰ رهبر، مولا جي معنيٰ اڳواڻ. مديني جي مير فرمايو، جنهن جو عليء سان پيار، تنهن جو مان محمد ان سان پيار ڪندس. نبي فرمايو، يا علي آئون ته اخي في الدنيا والآخرة، علي، علي تون منهنجو دنيا ۾ به ڀاء، آخرت ۾ به ڀاء. مديني جي مير هيئن به فرمايو، من سب عليا فقد سبني، پاڻ فرمايو، جنهن علي کي گهٽ وڌ ڳالهايو ڄڻ مان محمد ڪريم کي گهٽ وڌ ڳالهايو. حضور هيئن به فرمايو، النظر الي وجه علي عبادة، علي جو چهرو ڏسڻ عبادت اٿو. اڙي علي تيري شان وارو، مديني جي مير جو سئوٽ، مديني جي مير جو نياڻو، وري ان جا ٻچڙا حسن حسين، جنهن جي چپن تي مديني جو مير ڇڙيون ڏيندو هو، جنهن کي ڪلهن تي کڻي گهمائيندو هو، جنهن کي منهنجو. هو الله الله حضور ته ائين فرمايو، فرمايو ته سيدا شباب اهل الجنه الحسن والحسين. يار سڀ سبحان الله نه ٿا چون، محبت سان چئو نه ۽ پيار سان چئو نه. هي ايڏي عزت ۽ عظمت وارا، اهي گهٽ، تو وارو پنجاب وارو مٿي. هتي ٻڌو ٻڌو مون ڏي ڏسو مون ڏي. يار ماڻهو وارا ڇو ٿا زور ڏين؟ پنڊال حافظ صاحب هو روڊ تي. هو دوست هي سڀ وري هتي ٿا جهيڙو ٿا ڪن. ابا جيڪي مون واجب القتل پاڪستان جي قانون ۾ ته قادياني لا اله الا الله محمد رسول الله نه ٿا پڙهي سگهن، مسجد به نه ٿا ٺهرائي سگهن، تبليغ به نه ٿا ڪري سگهن. هي لکي ڪري سڀني ميمبرن صحيحون ڏنيون، وڃي ڀٽي صاحب جي اڳيان مفتي محمود رحمت الله عليه وڃي رکيو، ڀٽا صاحب صحيح ڪر صحيح ڪر، جي مفتي محمود ڳالهه ٻڌ، هن پرچي تي مان صحيح. پرچي تي ڪافر قرار ڪرڻ واري پرچي تي تو صحيح ڪئي، پر جي توکي قتل ڪيو ويو يا ڦاسي تي چاڙهيو ويو، ڀٽا هي ختم نبوت جي برڪت ڏسجانء، او قيامت تائين اچڻ وارا ماڻهو سڀ توکي ڀٽا شهيد سڏيندا. مولانا خدا جي ذات جو قسم آ حضرت سائين ٻير وارا رحمت الله عليه فرمائيندا ها، جيڪڏهن الله ڀٽي کي جنت ڏني ته ان عمل جي ڪري ڏيندس، ان عمل جي ڪري جنت ڏيندس جو قاديانين کي ڪافر قرار پر واري ڏي پرچي تي صحيح ڪئي. او دوستو! قاديانين کي ڪافر قرار ڏيڻ جي لاء مفتي محمود رحمت الله عليه وڏي محنت ڪئي، وڏي همت ڪئي جو ڪا پاڪستان جي قانون ۾ قادياني ڪافر آهن، واجب القتل آهن. الله فرمائي. چئو نه سبحان الله. ڏاڏا احد منکم. توجه ڪر حضور پرنور رحمت واري نبي جا دشمن ٿي ويا 100 ڄڻا ڪافر تلوارون کڻي ڪري آقا صلي الله عليه وسلم جي دروازي تي پهتا. توجه ڪر ته مان جلدي ختم ڪيان اسٽيج عالمن سان ڀرجي وئي آ. هي حافظ غلام مصطفي صاحب جو هي اخلاص هي محنت آ نه وڏو اشتهار نه وڏي محنت هر سال ماڻهو پيا وڌن هر سال پيا وڌن خدا جي ذات جو قسم وڃان فرمائي ته پنهنجي بستري تي علي کي سمهار ابوبڪر صديق جي دروازي تي وڃي ڪري مڪي کي الوداعي ڪر او منهنجا رب هي 100 ڄڻا تلوار کڻي منهنجي دروازي جي مٿان هي مهاجر بيٺا آهن محاصرو ڪيون. الله قرآن ۾ فرمايو، فرمائي ٿو واذ يمڪر بڪ الذين ڪفروا ليثبتوڪ او يقتلوڪ او يخرجوڪ ويمڪرون ويمڪر الله والله خير الماڪرين. ڪاڏانهن ٿا چئو؟ محبت سان ٿا چئو. الله مدينو ڏيکاريو. سائين جن اٿيا، پنهنجي بستري تي علي کي سمهاريو. يا علي! مان محمد جي بستري تي سمهه، پنهنجي چادر وڌو، امانتون ڏنوس، ٻڌو ٻڌو، امانتون ڏنوس، هيء امانت فلاڻي جي، هيء امانت فلاڻي جي، ويندي ويندي مٺو محمد ڪافرن کي امانتون واپس ڪيون پيو وڃي، چئو اسان جو نبي امانتدار نبي. ٻاهر نڪتا، الله فرمائي منهنجا دلبر هنن مڪر ڪيو آ، مڪر. مان رب به فيصلو ڪري ڇڏيو آ، واري مان مٺ ڀر. فرمائي ته وما رميت اذ رميت ولڪن الله رمي او منهنجا حبيب ڪريم، او نبين جا بردار نبي، واري مان مٺ ڀر، هڻين تون، ڇٽيان مان ٿو. الله الله، آقا صلي الله عليه وسلم واري مان مٺ ڀري ڪري هيئن ڪري ٺهي. بين ايديهم سدا ومن خلفهم سدا فاغشيناهم فهم لا يبصرون ڌڪا جو ڪڍرايو انڌا ٿي ويا هڪ ٻئي کي پيا چون مون کي واري. ڇا ٿيو؟ آقا صلي الله عليه وسلم مرڪندا مرڪندا سيدنا ابابڪر صديق جي دروازي تي پهچي ويا. دروازي جو کڙڪايو، جيء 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 ڪندو سيدنا صديق اڪبر نڪري آيو. چئو ابوبڪر صديق جو سڀني ولين جو سردار ٿيو. ها او دوستو! سائين فرمايو، ٻڌو ٻڌو، سائين ابوبڪر جي منهنجا دلبر جاڳين پيو؟ سائين ها، ننڊ نه ايندي اٿئي؟ سائين ايندي آ، ڇو پيو جاڳين؟ چئي سائين توهان چيو هو نه ڪڏهن ڪافر اسان کان مڪو ڇڏائيندا، ان رات کان وٺي اڄ. متان آقا جو آرڊر اچي وڃي ۽ مان ستو پيو. نور شاهه ڀٽ ۾ اچڻ وارؤ، صحابه جا غلامؤ، محمد مصطفيٰ جا پروانؤ، او اسلام جا ديوانؤ، توهان کي دنيا جي اندر عاشق گهڻا ملندا، گهڻا ملندا، پر سيدنا ابابڪر صديق سائين جهڙو عاشق ملڻ محال آ. ڏاڍا نٿو چئي سبحان الله. سائين جن فرمايو، سائين جن فرمايو، سائين جن فرمايو، ٻڌو ٻڌو، سائين جن فرمايو سواري هجي ۽ ڏاڍو ڀلو ٿي پئين. چي سائين آهي. سائين جن هيڏي ڏٺو، هيڏي ڏٺو. سڄي ست ئي آسمان، ست ئي زمينون، جبل، وڻ ٽڻ، سمندر، سڀ ترازي پلڙي ۾ رک، جمادات، حيوانات، نباتات، سڀ ترازي پلڙي ۾ رک، حافظ، عالم، حاجي، غازي، نيڪ نمازي، 1.25 صحابه، 1.25 نبين کي ترازي جي هڪڙي پلڙي ۾ رکي، هيڏو آمنه جي لال، محبوب ذوالجلال، محمد مصطفيٰ، احمد مجتبيٰ صلّي الله عليه وسلّم کي ترازي ٻئي پلڙي ۾ ويهاري، تور نه ڪر، جي تورين ٿو نه، پوء ديوبندين جو، جمعيت علماء اسلام وارن جو عقيدو اهو آ، پوء رب کي چئو قريب رب، هن ترازي جي پلڙي کي مٿي کڻ، جڏهن مٿي کڻندو نه، ديوبندين جو عقيدو، جمعيت وارن جو عقيدو، هن موحدن جو عقيدو آ، سڄي ڪائنات جو وزن گهٽجي ويندو، مٺي محمد جو وزن سڀني کان وڌي ويندو. تي ڇا نبي سائين لاء جسيم ها ڇا؟ چئو نه، حسينن ۾ احسن ها، جميلن ۾ اجمل ها، ڪاملن ۾ اڪمل ها، محمد ڪريم جهڙو سهڻو نه ڄائو آ نه قيامت تڪ ڄمندو. هي وزن ڇا جو آ؟ چئو نبوت جو وزن هو جيڪو سيدنا صديق اڪبر کڻي ويو. جبل جي چوٽي تي اچي حق ته اهو هو نه، نبي سائين پڇيس ها نه، ابوبڪر ٿڪجي ته نه پيو آن؟ حق ته اهو هو نه. پر سيدنا صديق اڪبر چيو، سائين توهان ٿڪجي پيا هوندؤ، توهان هتي ويهو ته مان توهان جي اندر آرام جو انتظام ڪري اچان. ته بس جلدي ختم ڪيان جلدي ڏاڍا سبحان الله سبحان الله ها مهينو سفر جو. سائين اچي مان ڏٺو ناهي بهرحال بس سائين عبدالقيوم صاحب دامت برڪاتهم العاليه جڙي فروز ٿي چڪا آهن اسٽيج تي دوستو مان جلدي ختم ڪيان ٿورا 5 منٽ سفر جو مهينو آ سائين جن هجرت سفر جي مهيني ۾ ڪئي اندر ويو سائين کي ويهاري سڄي غار جي صفائي ڪئي سوراخ بند ڪندو ويو ڪپڙي جا ٽڪرا ڏيندو ويو هڪڙي هڪڙو جيڪو آ کڙي ڏئي ڪري چئي ٿو سائين اچو اچي آرام ڪيو آقا صلي الله عليه وسلم جن آيا، سيدنا ابابڪر صديق جي گود ۾ سمهي پيا. مان توهان کان پڇان ٿو. ڏسندو. ان مريد جو ڇا منظر هوندو، جنهن جي گود ۾ سائين مرشد عبدالقيوم جي سمهي. نه ٿا چئو سبحان الله. ان شاگرد جو ڇا منظر هوندو، جنهن جي گود ۾ استاد شيخ الحديث جي سمهي. پر او ڪلمي وارؤ! ان عاشق جو ڇا منظر هوندو، جنهن جي گود ۾ معشوق سمهي. چئو سيدنا ابابڪر صديق عاشق هو، ڏٺو محمد معشوق هو. ستو پيو، ويٺو پيو اتي مطالعو ڪري. حضور جي اکين مبارڪن جو، چپڙن مبارڪن جو، چهري مبارڪ جو وقت ناهي، نه ته حضور جي اکين جو بيان قرآن ۾ ولا تعد عيناک عنهم جو بيان قرآن ۾ لا تحرک به لسانک لتعجل به ان علينا جمع والضحي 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 والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف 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 يعطيك ربك فترضى. حضور پرنور رحمت واري نبي جو چهرو سيدنا ابابڪر صديق سائين جي. امام ستو پيو آهي. سائين فرمايو، هي ڳوڙهو ڪريو، تون اسان رئون ٿا تنهنجا ڳوڙها اسان جي ڳلن تي اسان جي ڏاڙهيء ۾ پيا پون. پر سيدنا صديق اڪبر حضور جي والضحيٰ واري چهري جو مطالعو پيو ڪري، ڳوڙهو ڪريو سڌو مديني جي مير جي والضحيٰ واري چهري تي. سائين فرمايو، ڇا ڳالهه آهي؟ چيائين، سائين گهور ڪيائين ابو امان گهور. پاڻ فرمايائون، اي ڇاهي پگهر، سائين ڪهڙي شيء آ جيڪا نبوت کان نبوت پئي کسي صداقت کان. ابوبڪر کي صديق جو لفظ مديني جي مير ڏنو. پاڻ فرمايائون ته صديق تون صديق الله الله. هن امت ۾ توهان کي صديق گهڻا ملندا پر صديق اڪبر هڪڙو جنهن جو نالو ابابڪر صديق الله الله. حضور فرمايو، اهو ته رب جو فيصلو آ تڳ ۾ درجو نبين جو پوء صديقن جو. قرآن به چئن جماعتن جو ذڪر ڪيو. فرمائي ته فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين من النبيين من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا. جيڪو ڏاڏا سبحان الله چيو غار ڏسي اچي، جنهن جو بيان قرآن ۾ ته ثاني اثنين اذ هما في الغار. بس وقت اجازت نٿو ڏي نه ته مان اها هجرت کي کڻي توهان کي مديني جا واقعا ٻڌايان. دعا ڪيو الله تعالي توهان سان سڀني کي مڪو مدينو گهمائي. حافظ صاحب جي محنت ۾ الله قبول فرمائي ۽ جيڪي هن جلسي ۾ جاني مالي تعاون پيا ڪن الله انهن جي مال ۾ رزق ۾ برڪتون فرمائي ۽ جماعت جي قدم قدم کي الله قبول فرمائي. زندگي باقي ملاقات باقي وما توفيقي الا.